سلام ناي ماكي ميديا تخاتلتي كميل لكم أنا دحني يكزيابير مسكن نسختكم ون أبزز لكم هو سلام كتكونوا تمنيتايو أما ناي ماكي ميديا تخاتلتي نلومي حزر سبلتن أزيا مخرق الترلي زانتان نباهم هزيا قريب له قدمنا في زانتا مباليغن أبز channel حيزنا لكم نقرب زلنا زانتاتات ناب كل سبيبة تحصل زيلا نزانتا لايك سبسكرايب نوار جمرو كلكم يفتو نفسا تخبلكم سامو دعتا مسانا تصنحو سنة مكتتال كم تقولوا سب أنا وناي لبيك وقع ماني خانز بالحطو يصنح قنا أنا عنيا من أسايا فتاو السرح فتاو نقسنتهم بفلاي مستن سيكسن عزي ولو فيه ገና ተምሃራይ 10 ክፍልን ከለኹ እየ ከም ስታት ጸዋታ ዓበይቲ ዝጀመርኩ ብምኽንያት ምዕባይ ኣሕዋተይ ዝሪኦ ዝነበርኩ ነገር ውሉፍ ናይ ሴክስን መስተ ፈታውን ኮይነ ይዓብየ ምዕባይ ኣሕዋተይ ኣብ ከምዚ ዓለም ዘለዉ ጸዋታ ምዝንጋዕ መስተ ምስታይ ዘዘናግዖም እዮም 10 ክፍልን ከለኹ እየ ከምዝታት ጸዋታ ዓበይቲ ዝጀመርኩ ድየ ዝበልኩ መን እዩ ኸ ጸዋታ ዓበይቲ ዝገበሩ دحن نوّق أي كملس كم تزنقركم تمحري 10 كفلن كلخو يزجمركو مساي أتن ما محرتي مو قدفون أتن كالأوث دق بيت محرتناون كلن بزحيانيا دارقا معلتاو يسفت سمونيرا كي قرمكم أتي نقسنتون سلسلو منم كي مثلا يزفت سمونيرا أزن تقبرقن نقر قول أنتن نقسنتن ديو أي فلتن أو 10 كفلي زي الموديل ميدا مخنيتو طعنا خا مكله خالص بحال نجر حسيبه يفلطن كل جيزي انا سيكس كجبر كله اي طنققن اتاغوال نخيت تطنس مدحانيت غزي محابنبر اتخالي نجر اي قدسلو مخنيتو انا زغدسني مسغوال مدقاسن طرح سلازخونه تمرت وديه سرح ازز بحال سرح ينبرن جنا وطيا اتنيره مخنيتو سرح زي رخب كله مخنيات أبناء سنة أدمي أفتو قول عن كله وي مويا يتمحركو وي دما تمرتي أطبي قبيلة يتمحركو كاب كلتيو من تحسكي عبيد بز مخنيات دما سرح كيلا مدكون نسرح زلا ندليت انتي عبخوني عبيد بز مخنيات دما اتنزرخ بن حيزة نامستن عبد بدنية سخيد بقى اتوانا حيوتي زيو عمونغو ازتات ناب حاجرة أمريكان مخاد هندبت بروسس جميرة زسلت أغنى يمثل نيرو أنا ون بزوح تسفاين برنن سق إلي جميرة يونيرا منم عين السمعي تسمع إني يفلتن قنا كي تردأني كأسبق أسناب صوتا وركب دليتي كان معلتن دعابي كيدو كافتي نسمعي تس نمعقاب زيكون كوز قبرو نيرا والفي يخونني عبعدين كاللهو مزت فلالي أقولت اندارك أسكو والفاي كتت نيرا جن تحرى هيدات أتبروسس ساليتوني ناب حجرة أمريكا أتهو كم زيوم بس أنا تشجرة حشيش جات زساقيو أنا ون بس هيكس ولوف كوينة بكا أنت دا أزي فزيمة أنت دا أزي عجيبة يفزز على ميز المتهني زي كلام دو زيك بأن تكبر كم معلتي عند عبين داخل كشجر جمركو زنا جركس أنا يدلن أب أمريكا صراح توهيبة منبر جزار خيبة زحنا جر يخون نبر أتي أب عدين كلقو جميرة يوزن بركو والفي أجبت سينالو كم لبيك خونيك علكم بقى ألم تسأل إياه صحتي أتسيكس لعل عميك خون من كلو وعلينا معجابي فتن كم تزدل يقني يكون الليل زول في كم معلتي عند جددني حجرة أمريكا كتسأل عجميرة مخنياتو ناب أمريكا انت زي ما تسنيرا أب عدي كم دلايك خاون نيران دابلكو كاب حجرة أمريكا ناب عدي كم لاسي دالي مخنياتو أبزح السعادة أنا كاب أمريكا نلعلي أب عدي كوينة دلايين دارخبو كنبريس مرز أمريكا محلاوي كندتي حاجو سيفت أرلي مخنياتو اتول فين دليتين كرخبو سلازيك عالكو مستفلالي أقوالات كرخبيك إلن أباي أبزوري يزلو هادك أنستيو صعادويا مستعادو خدك أسدما دليت سبحالي بالدين بزين سو
ዓደይ ተተመሊሰ ወላዲተይ ክትረግመንያ ኣይክትሕጎሰለይ ምኽንያቱ ኣብ ኢትዮጵያ እንተለኹ ዝገብሮም ዝነበርኩ ነገራት ወላዲተይ ስለትፈልጥ ካብኡ ዘይምሕዳመይ ኣመና ክሕዝናዩ ብዘይንሱ ኣሕዋተይ እውን ኩሉ ሻብ ገንዘብ ስደድ ይብሉኒ ኣነ ግን እቲ ገንዘብ ኣይግደሰሉ ስራሕ እውን ኣይጀመርኩን ምኽንያቱ ናፍቲ ወልፍታተይ ዘለዎ ቦታ ድኣ እምበር ናፍቲ ገንዘብ ዝርከቦ ቦታ ብተደጋጋሚ ከይድን በዚ ምኽንያት ድማ እቲ ወልፈይ ክኸትት ናበይ ክኸይድ እንዳበልኩ መዓልታዊ ሓስብ ድኣ እምበር ነቲ ገንዘብ ክብል ነቲ ቅርሺ ንምርካብ ደፋቕፋ ኣይብልን እንታይ ክገብር ከም ዘለና ይፈልጥን እዚ ወልፊ እዚ ክገድፎ ይደልን ክቕንስ ግና ይበህግ እየ ግና ብዝሰኣንኩ ቁፅሪ ድሌተይ ብኡ መጠን ዝውስኽ ስደት ከምቲ ትፈልጥዎ ከቢድ እዩ ዝደለኻዮ ንምርካብ እውን ኣመና ከቢድ እዩ ናብ ፃዕዱ ምኻድ ኣይፈቱን ከምዚ ዝተደፈርኩ ኮይኑ ይስምዐኒ ሓበሻ ከዓ ወይከ ከም ቃሕታኻ ዝርከብ ኣይኮነ ብዘይንሱ ኣብዚ ሕዚ ሰዓት ሓደ ነገር የጠራጥረኒ ኣሎ እዚ ናይ ጥዕና ኮይኑ ይስምዐኒ የለን ኣብ ዓደይ ከይደ ማጨለት ተሓፂበ መድሓንኩ ዶ ኢለ ይሓስብ ግና ገና ናይቲ ሃገር ዜግነት ስለዘይሓስኩ ናብ ዓደይ እንተደኣ ተመሊሰ እዚ ዕድል ክረኽቦ ኣይክእልን ዋላስ ጥዕና ይዓብየኒ ኢለ ኣሜሪካ ገዲፈ ናብ ዓዲ ኣተይ ማጨለተይ ተሓፂበ ናብ ራይ ኣብ ኢትዮጵያ ዶ ክገብርስ ወይ ድማ ብሕክምና ዝድሕን ሕማም ሓሚመ እዚ ናይ ጥዕና ከም ዘይኮነ ይርድአን እዩ እዚ ኸይኣኽለኒ ድማ ኣደ ኣሜሪካ ምስ ኣተኹ ሓደ ዘይሓሰብክዎን ክሰምዖ የኢለ ተጸበዮ ዘይፈልጥ እንጉድ ሰምዐየ ልክዕ ኣደ ኣሜሪካ እቱ ምስ በልኩ ሓንቲ ብተደጋጋሚ ምሳይ ትድቅስ ዝነበረት ጓል ብምድዋል ስልክኻ ክረክብ ኣመና ተጸጊመ ነይረ ግና ሕዚ ሓደ ነገር ክነግረካ ብምዋል ካባይ ከም ዝወለደትን ውላዳ ዘይነገረትን ምኽንያት ድማ ስልከይ ክትረክብ ብዘይምኽኣላን ብዘይንሱ ድማ ቀልጢፋ ክትረኽበኒ ስለዘይከኣለት ምዃኑ ብተደጋጋሚ እንዳደወለ ትነግረነላ ናይ ወድኻ ፎቶ እናበለት ድማ ብዙሕ ፎቶታት ናይ ሕፃን ትሰደለይ እቲ ውላድ ናተይ ይኹነ ይኹን ዝፈልጦ ነገር የብለይን ሓዳር መስርተለይ መሊስና ንውለድ ንባዛሕ ትብለኒ ብዘይንሱ ንሳ ፕሮሰስ ጌረ ናብ ኣሜሪካ ኸውፃያ ትደሊ ኣነ ግን ሕዚ እውን ኣብ ሓንቲ ጓል ኣንስተይቲ ረጊአ ክነብር ዝኽእል ዓቕሚ ዘለነ ይመስለኒ እሞ ናይ ማኪ ሚድያ ተኸታተልቲ እንታይ ትመኽሩኒ ንዛ ጓል ተመርዒ ፕሮሰስ ጌረ ከውፃሞ ምስኣ ሓዳር መስሪተ ምስኣ ተረጋግአ ህይወት ክነብር ዶስ ወይስ እንታይ ግና ኣነ ሓዳር እንተመስሪተ ዝእመን ኮይኑ ይስምዐንን ምኽንያቱ ዘይልሙድ ለሚዳየ በጃኹም ናይ ማኪ ሚድያ ተኸታተልቲ ሓሳብ ርእቶን ተዳእ ሓሊኩም ኣብ ናይ ኮመንት መጽሐፍ ቦታ ለግሱለይ ከንብቦየ ሰላም ናይ ማኪ ሚድያ ተኸታተልቲ ንሎሚ ሒዘልኩም ቀሪበ ዝነበርኩ ዛንታ ነዚ መስል ነይሩ ነዚ በዓል ዛንታና ሓሳብ ርእቶኩም ኣብ ናይ ኮመንት መጽሐፍ ቦታ ግደፍሉ ነዚ ቻናል ሓደሽቲ እንድሕር ሓሊኹም ሳብስክራይብ ብምግባር ነታ ናይ ደወል ምልክት ብምንካዕ ናይ ቻናልና ናይ ወትሮ ተኸታተልትና ክትኾኑ ኣለዎ ብቐጻሊ ብኻሊእ ዛንታ ብኻሊእ መደብ ብኻሊእ ሓሳብ ክሳብ ንራኸብ ክሳብ መወዳእታ ምሳና ስለ ዝጸንሕኩም ካብ ልቢ እንዳመስገና በዚ ክንፍለይኩም ሰሰና እዩ